مزن وزیر شہباز شریف امریکیچے سیادی دارو کے سرمایہ کار سروکیا میان استمانی سرمایہ کارانی باس کچے گندنین کوتا او پاکستان سرمایہ کاری وسیع کنگے سرا گپ کنک بتا اسلام آباد گندنند نیاما مزن وزیرہ سرمایہ کاراں پاکستانہ بیوپارا دلچسپی زورگے سرا منت گپتا در ملکی سرمایہ کارا آسراتی فراہم کنگے واسطہ حکومتہ عزم درشان کتا امریکی سرمایہ کارا پاکستان اقتصادی صلاحیت تعریف و توصیف کتا کانکنی اور معدنیات توانائی ٹیکنالوجی اور دیگا پڑا سرمایہ کاری موہ شہاز کنگے عزم پدر کتا اشہوار سرکار سرمایہ کاری دوست پالیسی ساڑتا او ملکہ دیمروی رفتار سرا دل جمی درشان کتا ای اعلیٰ سطح انگیجمنٹ در ملکی سرمایہ کارا راغب اقتصادی دیم روی او پاکستانی محلو کے واسطہ روزگار موہ ودی کنگے واسطہ حکومت کوشش تے عکاسی کھاں گیندونندہ نائب مزن وزیر اسحاق ڈار بنجائے وزراء محمد اورنگزیب عبدالعلیم خان عطاءاللہ تارڑ وزیر مملکت علی پرویز ملک اور دیگا حکام ہوار بتگاں ویش نیوز اسلام آباد